la vidéo vite fait sur l'autre sujet qui traîne, qui est Tamazirt. Tamazirt d'Illakul. Ça veut dire Tamazirt في المسيد. Bon, alors, هذا السوجي هذايا de Tamazirt, زعما est-ce que c'est un sujet ou est-ce que c'est un débat ou là c'est quoi ce problème? زعما quelqu'un qui regarde de l'extérieur يشوف الجزائر، يشوف كاين إمازيغن وكاين العرب، يعني إمازيغن والعرب. هادوك إمازيغن ماشي إمازيغن parce qu'ils ont aucune existence officielle، et هادوك العرب شغل ماشي عرب، دي كفرة. هذا هو المشكل. وهذاك العرب اللي ماشي فريمون عربي il est officiel. هذاك الامازيغي كي با فريمون امازيغ كي il est pas officiel، il est clandestin، في بلادو راه clandestin. دونك شغل لي سون بابي، شغل راك عايش في الجزائر سون بابي، كومبرون. عندي واحد صاحبي في الجزائر مسكين راكونتي، تسمى جو لي رونكونطري هكدا يا لونطون، قلت له واش كاش خدمة فيه صافان؟ قال لي على بالك، قال لي كل يوم نكتب بريات باش نحوس على الخدمة. قال لي بارفوا قبل ما نكتب هذيك البرية تسمى il essaye de voir هذاك تاع صدير يكتب واسمو، يكتب الكورية بالعربية ولا يكتبو بالفرنسي، باسكو بالامازيغية سي با لا لونغ اوفيسيال. دونك قال لي شوف، إلا نكتب بالفرنسية نطيح هذيك البرية لا دوموند تاع الخدمة ديالي طيح في يد تاع واحد ما يحبش الرومية، يرميها ديريكت لا بوبال. إلا كتبتها بالعربية طيح في واحد فرانكوفون يرميها لا بوبال، كومبرون. Allez, donc déjà rien que pour la recherche d'emploi هاد العفسة déjà هادي c'est un obstacle. قال له دوك، قال لي ايماجين اللغة الأمازيغية لغة اوفيسيال، زعما تكتب وتقرا نورمال. قال لي ايماجين طيح في ان عربوفون يقطعها، طيح في ان فرانكوفون يقطعها، طيح في ان بربروفون ما يقطعهاش، قراها ويفا مونبوشي. شو لا كومبليكاسيون حبيبي. Tout ça pour dire que شوف ديروا واش تحبوا، c'est-à-dire officiel ou pas officiel. Il faut savoir une chose qui est très très importante. Le régime هدايا، هاد الريجيم هذا pouvoir assassin، il a toujours une longueur d'avance عليكم وعلينا، تسمى عنده toujours l'avance، راه ديما اون افونس علينا. كان هذاك ليفينمون وين يافي ويحيى il avait fait زعما conférence de presse البيلون ايكونوميك تاعو pour la presse. يافي هذيك لا جورناليست هدرت بالقبايلية، ويافي نوتر جورناليست هدرت بالعربية. قالت له ما عندهاش الحق تهضر بالقبايلية باسكو القبايلية با لونغ اوفيسيال، لونغ اوفيسيال سي العربية، لازم تهضر بالعربية. ابري هذيك اللي هدرت جوست ابري كاين اون اوت جورناليست هدرت بالفرنسي، هذيك اللي قالت العربية لغة اوفيسيال لازم تهضر بالعربية،
ما قالتش هذيك اللي هدرت فرونسي لازم تهدر عربيه باسكو العربيه لونغ اوفيسيال، الفرونسي سي با لونغ اوفيسيال. زعما il est plus grave sur زعما l'échelle de valeur, il est plus grave de parler français que berbère en Algérie. D'accord. تما لازم واحد يهدر بالعربيه سي لونغ اوفيسيال، ابري يهدر بالقبائليه سي لونغ ناسيونال، مي الفرنسيه لونغ étrangère هكا. دوك نورمالمون تزعف واحد يهدر بالفرنسيه، بصح واحد في يهدر بالقبائليه سي توليرابل. C'est le problème, c'est il est pas là. Le problème, c'est quand tu revois bien la scène où tu vois Yahya qui représente le pouvoir à tout le temps. ويضحك يضحك يضحك. Il est là, on s'en fout, hein, زعما qu'il soit arabe ou kabyle, ça change rien. Hein. زعما يشوف هذيك ويضحك، il rigole. Il rigole parce que كان على بالو بلي لا في longueur d'avance. Ça veut dire, نتايا journaliste جيت pour une conférence de presse bilan économique تاع la nation و تتص في قبائلية وغربية لغة اوفيسيال. يا حي زعما en politique l'adversaire politique ديالك quel qu'il faut lui couper l'herbe sous les pieds. عباك واش معناتها هادي lui couper l'herbe sous les pieds؟ ça veut dire إلا هو عنده une longueur d'avance، ملازمش تخليه يدي une longueur d'avance. شغل تجميع واحد pour moi à partir de maintenant، تجميع واحد جزائري par exemple يقول كان جمري بيان نحب جمري بيان نهضر نتعلم القبائلية، ولا جمري بيان أنايا جمري بيان j'ai rien contre le kabyle, j'aimerais bien l'apprendre. J'aimerais bien l'apprendre. Tu aimerais bien. Tu aimerais bien. C'est bien que tu aimes. Déjà, tu aimes. C'est déjà pas mal. Mais en dehors de toi, en dehors de ta personne, tu aimes. Qu'est-ce que tu en penses? شغل انا هنايا قبايلي هما اوبليجي هنايا زعما سي جو في دير هما اوبليجي ا ايتيديا العربي، جافي با الشو غير اللغه العربيه. À un moment, il y avait le bilingue, c'est l'enseignement bilingue. Et les Arabes, il y avait les bilingues dans les années 60, 70, 80. كان يخيروا لا à un moment كان يخيروا لا فيليير تسمى عربيزون، كان اللي يخير هذيك لا فيليير بيلان العربية والفرنسية. Imagine أنايا à ce moment-là il y avait le choix, il y avait Tamazight, je vais faire des cours je vais suivre mes études en Tamazight. Mais tu penses que je vais être plus bête ou le moins bête que celui qui a fait ses études en arabe ou en français? Je vais être exactement au même niveau. Ça veut dire تقرا l'histoire بالعربية ولا بالفرنسي ولا بالتمازيغ c'est la même histoire. تما كيتلاقاو هادوك في ثلاثة واحد ما يقدر ينقد الآخر parce qu'ils ont étudié la même histoire. Mais la question qui se pose, par exemple, normalement, pour moi, tout le monde, pour prendre de l'avance sur le gouvernement, le pouvoir assassin, il faut apprendre maintenant à prendre de l'avance sur un plan politique. Mais juste Gouli, j'aimerais bien apprendre la langue berbère. Parce que tu es algérien, tu comprends que tu appartiens à ce pays. Et que la langue c'est une réalité sociale, et en même temps elle crée un problème politique, elle crée une division. زعما العقل ديالك ولا الساجيس ديالك à partir de maintenant تقول لازم اللغة الأمازيغية تولي لغة أوفيسيال في الجزائر، أوفيسيال.
باش نفوتي على فونير على بارتي نيمبورت لوكال ميم اسلاميست لازم يدير تمازيغ والعربية دو لونغ اوفيسيال او ميم نيفو. ابري اللي يخدم بيان العربية بصحتو اللي يخدم بيان الامازيغ بصحتو تكون لا كونكورونس مليحة لا كونكورونس. Et moi je pense à ce moment-là, même في العربية, parce qu'il faut savoir une chose, hein, في l'école algérienne, اللغة العربية elle est تسمى مدروسة ولا يقروها لنا sur un plan linguistique, تسمى يقرونا غير اللغة ميقروناش الثقافة la culture, la vraie culture arabe, la vraie culture arabe صح. faut dictionner نقراو شوية الشعر نقراو شوية مي لا فري كولتور عرب ما قريناهاش لي كرون زوتور لي كرون زوتور بروغريسيست لي زوتور بروغريسيست عرب voilà. Et même parfois quand tu étudies un personnage ولا un auteur عرب يهضروا كثر على حياته ما يهضرولكش على لي زيدي تاعو tu vois. Donc, celui qui va intervenir pour Tamazir, c'est juste je suis pour ou contre l'officialisation. Si tu me dis pas ça, je tu vois. Si tu veux parler avec moi le problème de Tamazir, moi, en tant que Amazir, j'attends juste une chose de toi. Est-ce que tu es pour ou contre l'officialisation de la langue Amazir? D'accord? Est-ce que حبيتني نحس روحي بيان انايا وميم نيفو كتوا ندير لك كونكورونس تقول لي على لا لونغ بربر سي با اون لونغ براتيك سي با اون لونغ اون بو با برودوير كلك شوز بها اون بو با برودوير ليتراتور اون بو با برودوير اون سيونس اون بو با. قلت حاجه جو تو لونس ان ديفي ديرها لي اوفيسيال وتشوف واش نبرودوي الا ما برودويت والو نحيها لي داكور. Mais نقول لك لا ميم شوز بور العرب تسمى دوك العربية سي تي برودوي ريان روح الله يسهل عليك بدل البلاد فوالا ما ديريكت اوفيسيال و با اوفيسيال هيا دوني فوتر افي. اما celui qui est pour officiel il le marque dans les commentaires et comme ça on aura réglé déjà un problème et on aura pris une longueur d'avance sur le pouvoir assassin. Voilà. La solution, on veut des solutions, on veut pas des pérégrinations. Bon, نضغط هنا، يضغط هنا.